سلام شکوفه خانم، خسته نباشی. سلام. سلام، خسته نباشی. سلام باش. میمان داری؟ که برارزا افتاده بارده. تیمور. تیمور؟ هایلا؟ های سنا؟ نه بابا. بارده بیتاری. چی بودی؟ بیتاری بارده. بارده. های بیتاری بارده. سوی چه بارده فدام مره. بگانه فدا بیتاره. شون داره بیرون امون داره دانشگاه سر دانه بسون ماشین هم را باشه. هم درشتی ماشین بارده بیتاری بچه اون بان. حالا نه بداره نه بباره برای چی باید؟ ما هنه بگودم. بودم سعی مثلا انتی خیلی زیاد سنگینه. تیتا اسکولم فکری بارده بیتاری. بیدیم گفتم نه اصلا ما نبیدیم نمایشگاه ما خوش بونه فکری باردم بیتاری. بابا دنیا میلیون نه پولو تو تپیری از زندگی بودی ما باقی بوجی نه اندازه نبی. خیلی پوله نه کوچیکه دهنه وای. حالا تو چی خبره چه زرنگی اونو خم بودنا. بیدی از چیزا نم را کرد سجیل کرده بردن داره. میگم سر ببین. آن همه طرف گفتیم من نگم بودکی روشن تو مرگی من نگم بودکی من کم ها کور بخیدی وقتی بیتن نخواهی من چی بکنم حالا انا هم رو 100% بود تو مزاج نرماره که بگیفته بی نه بابا انا هم رو من دنا 100% بالیگه تو هیچی خبر نری تو هیچی خبر نری حالا تا اول چشمه حالا کارا داره هیچ چیزی نیگه من هیچی کم اوری زرنگه بارم رو بگرسه بود ما دنی امروز چه روزیسه امروز بیتا تولدو حقیقت تو دنیسیش یانزگی مریادو اره چه زرنگه خاطر غیده معلومات کنه که اشیر زندگی اصلا اول ریشه داره بسی خوب ده بسی اخلاق داره دنی که مال داره زندگی داره همه چی داره حالا کور ببینه خیلی ما گفت 100% مطمئن وانم دیار که اشیر ندنیسیمه تیره بالاخره معلوم بود که اشان خوب ده خدا رو 100,000 بار شو باش ترا مبارک بو سلامت باشی میچه خیلی بیتاری مبارک بو دیگه حالا پلوان چه نبی من دیگه بمردم میکو بدن بابا ورزش تیر خوبه چی تیر خوبی تو میره خود تیر خوب نی هم تیر گلن مرا ثبات کنی هم تیر باشه کنی تیر خوبه لاغره کنی تره هم خوبه تی خیلی خوشگل برای کی میمان داری نه بیتاشینه بیتاشینه بیتا هنوز خود پروژه شروع نبود اگه هم پیلکی ماشینه به نه یه ماهی میاد چقدر داره مگه تیمور رفتی گفته تیمور ماشینه ببین تیمور ماشینه ببین داره خیلی خوشگله بره چطور بیام بره پیلکی ماشین بگی داده بیتاشی خیلی خوشگله علی سویش کنه کجا بشو کن مشکی ستاره خانم پار سلامت نه برم ماشینشو آره دیگه بس ماشینی کیه چی ماشینی بیا در بازی رو بدین دختر قربان تیمور خان یعنی تی امو پسر تی شوهر آینده عشان تصمیم بگیفتن کل خانواده اما ماشین باورن طرف دهن تیر کادو بابا رفتم بود کنیم مثلا دانشگاه شیعه تیر سخت بالا میسر فکر تی تولدی شما دستم نکنه بابت تولد بیاین از تویش فن آقا تیمور رو بگو نیازی نی اما ماشین برو فن آقا تیمور چی بوده؟ من باشم بی دستم میشونم نگه خوشگلی لکل خراب میشن زگری آخل داری آخل مردی امروزی کارت شرش فندی بره اپلیکی ماشین رو برده گره برو فدا تیموره آقا مگم آقا جان هیچ کی جرفی نزن تیمور نه که آقا من سوارا بسندرم شما سوارا بسی اما امروز سواره بیم لبتی دهنری حالا آقا جان این چه همه ماشین سو
چی بود؟ دستمو دکمه سرجا بسنده بزرونه بابا دبا بیرون اون اتوماتو چی آره موقع ولی که ایزه اشکال نه شما در با ماشین سوار بیخواه بشی توید کیک بگیری نرد هم سوار نه مامان اما ماشین من بشی الان کیک ستونی اون 1 میلیون فکر کنم لکچری اینه پول داریم میگیرن حساب کن بابا اون ماشین رو آوردیم اون زک سواره بگو تیر نورده میره نورده چی کنی شما نگوره آقا جان چی فرقی کنه چی زنگی نشنه ماما تی زنگی مگه سوار بمونم گو باید تکلیف همون روشن کنیم یا ماشین پس بدهیم یا زک سواره بگو آقا ان خودش سرما بر ما بیدینه بعد یا ماشین سویچ فدانه برنگ من میخوام سوار بشم منم چی ماشین رو حساسم میدونم ولی چی بگم الان باورد فدانه حالا ماشین ایبرن حالا ماشین ایبرن تن زک مر شود کنیم انا از کد جور باوردن بیجه فقط یه چیز دیگه که با خروس بروس سر بزنیم خونه واسیم لسی بازیگن کار انجام بدید دو تا تقوام بنی که ما شوندرم بهتر که تو سوی چپا دماره بابا راست کوی بودو ایسی که خوب ورزه هستونه ورزه بازونه برم بولا میسه بوشو سوی شوسم بولا سبی ماشین برفده سویچ که میچی میندرس ماشین شفته سوی شوسه دی سوی چقدر چرا ما تبغیم انت اجازه بودن تو سوی ما متو چرا کنیم ماشین رو روشن دور بزنیم باتری نخوزه چه بی خودگه ماشین خارجی باتری چه بخوزه بابا خارجی ایرانی نه که باتری بخواد بخوزه نه خیر بوی تو مصدق کنیم مردم چه بودن بابا اصلا بیتی درک میکنیم رو اپلیکی ماشین پسر با خوبی عروسی بگو ماشین دور بزنیم ها خود دوست داری چی بگم تا اون دل راضی نه من اصلا بگو یک دو دقیقه ماشین دور نمیشنم الان خودش گویز من سوال بگم کویسه ها نه خو گوشو سبشو پشت اپوش زه ما الان من سوال چی صبح قای بگونی آخه چی صبح بدن میگه بریک رخص این هواقتی تو خوش نری آخر حنان جان چند بار که من بهتون گفتم الان واقعا نمیتونم که من چه جوابی بدم واسه بله باشه چشم تماس میگیرم من باشه خدا کیا هیچ کیو یه از می دوستان دوستان چی بگونم چی مزروازیه که ماشین رو فدم ماشین با تیمور رو فدم به رنگ دیگه خوشی زنی آدم دلت میانه انه بیتی مرد زای با خوبی تیمور ساک مهربان خانواده دوست دل ربا خوش بره رو ما پلک ماشین چازه بوزو بیلی داره به چرا من نفهم من الان نفهم گام چی انا گین با خودم گم با مال دنی که آدم نیستم که مثلا عشق مره خیلی مهمه که عشق سه کلمه ولی آدم دیوونه میکنه ولی مثلا تیمور زای خوبی بود من نه خب من نگفتم بده که برنگ انا من چی بگفتم کسی داره مجبور بوده یعنی جای اجباری بیتی مرا آدرس بدم فکر نگو کن نه ما دیپ پشتم دو تا برنگ جان نه اصلا تو نه ماشین رو فهمم ده خونده برنگ چند بار بگم هوا ابری بخواستیم برم کار باشه امروز مثلا جایی نره مثلا بابا رو ماشین فهمم کم تا زمانی که خواهی 100% فکر بگونی ماشین رو بداریم بهرنگ بیتی چیه برنگ ماشین رو داریم زیاد ولی استفاده میکنیم نه تیمور بگو ما فکر بودن دارم هردی قراره ما فکر کنم بودم ماشین استفاده نه یا من دوست دارم آقا تیمور دیدی این دور ماشین استفاده بکنیم دی وای ما فقط بیدارم توی ده دوزاری من عروسی بودی از امان آسب باستر باید خطه یازم رو بشیم اینی چک میچ کنم ما فقط چه بوش شده برنگ باشه همه شم بدن تره بگم یه 400 میلیون ماشین تو اصلا موقع فهمی 400 میلیون ماشین حیات می 92 بریم فدیم من شون دارم فقط حیفه اما ماشین حیفه ای کاش که بگفت بابام حیات جلوی ماشین رو نیدینم بوشو ما یه دور زنم بدم مرافعه خب 50 میلیون تومان وام در اقساط 36 ماهه 20% تخفیف در خرید نقدی بله برای همه بعد اون فرشایی که انبار نه خوشم جواب معرفی کنم ریما و رنا فاخر به سلام علیکم خواهران دوقلویی که در مورد عشان صحبت بگودی بی بله عدیده خواهران دانشجوی سینما هستی آفرین
عشان اشتباه نگیری با هم. سلام علیکم. اول شما بفرمایید. آقای فراستی تو که می خدمت عرض بگودم عشان باید پروژه کلاسی ره این مکان تجاری بیان این فیلم کوتاه چگونی. آفرین. خیلی مستند تبلیغاتی منظورتونه دیگه؟ بله با اجازه شما. مستند تبلیغاتی امر خیلی مهمه. ما به خاطر این شما رو انتخاب کردیم چون شما هم حمایت میکنیم هم گنجینه توی مسائل فرهنگی خیلی فعاله. به خاطر همین تصمیم گرفتیم با شما همکاری کنیم. آفرین. منم همینو میگم. خیلی خوب آفرین. دوستان دنیای هنر دنیای عجیب غریب و رنگارنگیه. ما تصمیم گرفتیم اولین خواهرای باشیم که دنیای هنر تکون میدیم. به نظر من در نوع خودش ایده بی‌نظیریه. منم همینو میگم. آقای فراستی عشان همین همسایه‌های قدیمی دی البته در زمینه خانه تکانی اصلا حرف نداشتید. ایدنا چیپس ایده پاسیل عشان فهمی از صبح تا غروب ایستادی میاره کار بودی. البته ما خبر نداشتی اگر بودن سیمی خبر کندی چون خانه تکانی رو خیلی حساس بود. شما عزیزان در زمینه تجربه کافی دارید؟ آره آقای فراستی کلی رزومه دارید. بفرمایید. عینک چی می جدید سرمه اموجا؟ نه حواس دارید. خب رزومه خیلی خوب بفرمایید. کلی هنر خلاقیت دادی آقای فراستی. بعد ببخشید من میتونم بپرسم شما مدرک تحصیلیتون چیه؟ فوق دیپلم. دانشکده غیر انتفاعی؟ پاره وقت. خیلی خوب. من در رزومه چیزی از فیلم و سینما ندیدم. آقای فراست ما تازه کارمون تازه اولین فیلممونه. به قول استادمون که میگه یه فیلمساز خوب قبل اینکه کارش شروع بکنه باید به تمام تجربه هایی که داشته تکیه بکنه. منم همینو میگم. با توجه به کمالاتی که دارید من خواهیم بدونم انشای رزومه شما دوتا بنوشتیدی؟ نه آقای فراستی عشان همون عریضه نویسه. کوی دادگستری جلو؟ بله. خیلی خوب. به هر حال چون خانم زرابی از همکاران خوب و با سابقه مایسه و ما هم از جوانان حمایت کنیم اصلا در فرهنگ کاری ما که از جوانان حمایت بکنیم از شما حمایت کنیم. بعد شما دارید که همه شرایط فوق العاده ای داریم 20% در فروش نقدی تخفیف دیم عشان همه زمین بکنید. خانم همکاری بکنید زاکر بگید عشان ما بالاخره خیلی همکاری بکنم. تشکر کنم از شما. ان شاء الله موفق ببید. قربان شما. سلامت باشید. عمو جان عشان رزومه اصلا هنری نبود که خدا همه آخر عاقبت بخیر بکنه. بیش عرض خانم دوباره به من اذیت بکنی باران؟ نه با اون بگم که مهمان داریم. مهمان ده چیستا؟ دوباره مهمان؟ وای نه چیز با ما الهام نامزد خاله بسه. امی الهام خب بگو بیده. خوشم با ما. سلام الهام جا خوبی؟ خوبی خوش باقوی خوبی دیان خوبی چی میسی بیتا؟ حتی شاین چگونه؟ شاینم خاطر سلام داره. باشه خدا خوبی چه خبر؟ خوبی بشین بجا. نه بابا ای خوب ای تو کلمه حرف زنیم بعد شیمده الان چه صحبت بکنیم. بیتا تو من بگو چه خبر؟ چی چه خبر؟ خواستگارو جریان چیه بیتا؟ چی بگم من الهام؟ چی بکنم؟ چی بکنی؟ پسرش اصلا هر روز ایدا خبر داده این روز رستوران داره یا این روزشون خانه چند روز پیش خبر نه چی و واسه برای ماشین بیه جدیگه فا اینو وزمالی خوبه خوبه اینو وزمالی خوبه خالا تو چه خواهی بکنی؟ نه الهام من چی بکنم؟ آقا جان چی بگم دم؟ باید یه کاری بکنید بیتا یه انتخابی باید بکنی خواهد تو بگم حسام چی؟ اونم یک سر زنگ زنه خب تو از تو من بگو تو چرا جواب تلفن ندینی؟ خب چی بگم آقا من حسام چی بگم؟ تو اصلا تو تلفن میجا من چی بگم حسام؟ خب تا آخر چی بیتا؟ باید یه فکری بکنید بیتا تو چقدر من فکر میکنم از اون طرف میپروژه از اون طرف حسام از اون طرف تیمور اصلا ننم چی بکنم اصلا گیجا واسم درک کنم واقعا سخت خاده بشین بجا فقط من نگم کن الهام مامان حرف نزنی آخا خاده بیتا الان قصه چیزه مگه بالاخره خواستگار ده همه این دخترای مجرد کلی خواستگار داره نه ولی خب تو خود مامانا کلی خواستگار داشتیم ولی خب دمی قصد بدم شاهین جام شاهین با خوابی خب من گنه بودم بده کاری
کاری نداری تو؟ چرا اتفاقا کارم دارم، ولی با اون بازی درخشان و هیجان انگیز جلوی دوربین بیدم جانروی سیمرغ بلوری نفینگیری کلکاپیز حلبی یادتونه باید. آقا به تو چه آقا شیطانی باید هم فرشه بگو بایم تسر رو آقا ما رو چی کردیم؟ ما ایت طرفدار تو آتیشی هنره من ایتی نقشی کنفرسی بربری. حالا که دارم کادر رو میبینم به نظرم از این زاویه بهتره. من میگم باید های باشه. نه همون لو بهتره. اصلا منو خطاتی نکن ریما. یه کاری نکن کات بدم کسی که کات نهایی میده منم، نه شما ریما خانوم. نه بابا ترمز بگیر با هم بریم. من بزرگترم پس منم که کات نهایی میدم. خواب دیدی خیره. یادت نیست مگه عمه خانوم همیشه میگفت من اول به دنیا اومدم بعدن تو، الان تو میگی تو بزرگتری؟ همه میدونن چشای عمه خانوم کجه، پس همیشه منو با تو اشتباه میگرفته. وای بس کنیده، هر چی شما چی نگاه میدین نرسینیدی. حالا یه تو بزرگتر چی فرقی کنه چند ثانیه؟ رسکه قربون آدم چیستن. اصلا میدونی چیه؟ هر دوتا رو میگیریم، هر کدوم که خوب بود همون استفاده میکنیم. خانمای کارگردان هر چیزی خودم کمال ویلای متی کمال بیمنم با هذا هذا بیبرار کمال باش گفته. ای چی خبره؟ فروشگاه بالای چی بسته؟ لیلی خانم امی قرارم بو؟ خیلی معذرت خواهیم آقای فراسد. ارادت خواهد. تو ایشو کنی رو بی. من یه سری سفارشات برای شعبه یک تسلیم ببرم. بس کنم تی مرا ایم شعبه یک. یه سوال داشتیم شیمی خدمت. همین دوستان کشاورز و برارم بازاریه. از شرایط اقتصادی فروشگاه اگه بگید ممنون بم. کشاورزان و بازاریان محترم تنیدی تشریف آوردید، فروش اقتصادی داریم، تنیدی همه اقتصاد بسنی. خدا خیرت بده. خب آن چیه؟ عرض بکنم خدمت شما آقای فراست، از صبح به خاطر ارتقای هنر ان خانمای سینماگر که کمک کنم هی سرجور شم تمام ما دیسک کمر نه بلبوری همیشه قاطی بوده. من همیشه موتور سوخته. من موتورم گرفت سوزه. دارا نباید کارکنان بیگاری فکشید در اسارت بگیری. منم بگیر آقا. نه یعنی چی؟ راکورد داره آقای فراست. راکورد چیه؟ اصلا منظورم اینه که موقعیت بازیگر باید حفظ بشه. بله. ستاره جان هماهنگی بکن عشان برای گوشه دیگر فروشگاه آرام کار بکنید. احتیاط بکنید، آرام کار بکنید. خانم زرابی شام نگران نباش، بالاخره عشان ما همکاری بکنید. چی دست دارم؟ بذارید پایین آقای زرابی کمرتون شد. خدا مرده شما رو بیام. وضعیتی آخه اینجا را انداختین، نگاه کنید تو رو قرآن. جمال خوشته واسه آقا اگه فوش تلفن چشمی اینو برده آخه من دوران مدرسه خیلی تئاتر اینا بازی می‌کردم. مدیر ما میگفت پسر تو چهره دستم برای عقاب کنیم. الان شما تو دوربین اگه بازی کنی یا شما تو دوربین آخ چقدر بابا آخه صدا کنم اصلا یک سر تو سوپر میس ای چی آقا من تبادی بگیر الان گویی تموم کنیم بفرمایید لطفا. شما بفرمایید. شما دو تا با من بیان یه جای خلوت‌تر بریم فیلم برداری کنیم. چه گرفتاری شدیم ما بیاین دیگه. اگه کاردشی من دخالید من خیلی تئاتر کار می‌کردم. آرام خوبی زخور. الحمدلله شکر خدا رضا مرتبه شکر. چه خبر اولده؟ سلامتی. خور من بگودم که تو درو حالا ایت روز خودتون تعیین بکن ببین کی بیه خب ایت روز آقا رحمان اوسن بیه زکم بکن آوردن خب آقا رحمان اوسن بیه ایه بیسیم ایه تکلیف هستیم پرومینن خانه بنا روشن آوردن متیری بابار دای متیری ناراحت نی بیتر گفتن در مال نه چی ناراحتی راست خلاصه من فردا پاسپورت دینی دکتر دارم پاسپورت دارم ایوا ان خلاصه مدیر به جازینی دارم خودم خیلی دیدنی خلاصه من باید دیت مرا جمع جورا کنم دی بالا میسه با خدا بیامول آقا نه ناراحتی تو ببین موقع مسلمان هی سیمن مشون خوشحال تکلیف زمین روشن باشون روحم در آرام بشه باش من حرفی ندارم آقا رحمان گم بیا نه تو دلوی نشینیم نگی مثلا بگم ترا قبول نرم نه اصلا بگو 1% اصلا نه من که مثلا کتبی بنویسیم کاغذ درو که خیال جمع خیالم جمع هر چی ایسا سم کنین دی بلند نیسته درسته باش من حرفی ندارم خب این رو خودت تعیین بکن هر با بدی آقا رحمان دریا پریا نوشو خب بگم من اول صحبت بکنم دم کیسه خب دستی خو جان اصلی دختر چی خبر دی اون گفت میره زن نبا کی میدیل اصلا خونه دی مامون تابد ما رو با جنگل را هدا با من دسا کن آی چرا یعنی هر کار ما رو کشتن داره تو ننگی بزنی بیچاره تیمور ها خانم جان ایتا ماشین فگفتانه برده آخرین سیستم راسکی خاخور من ترگم آخرین سیستم تو اشتبیه اصلا اونو پول دی روشن گفتی نیشه ایش مردانه
ماشین بارد سارا تان تبده بگو انا پدا بیتا خوری سواره با خوری باشه بای خیلی مزن باشه دانشگاه پارشگاه داری سرده هوایی از زیبشه حالا هیچی نیه نه با دارا نه با بار ماشین تا گیت بارد درو مثلا تولده خیلی مثلا خواهی سفراز بکنم کادو باورده هانی کوری تو گیت بارد ایده بال بسایل بگیت هانی باورده اصلا اکار گنه ماشین برده پس بگه دوباره چی بگینه؟ دی چی خیلی بگه؟ جنگل که ما چه دارم ما چه دارم من چرا تو کنیم بیامرم دی می اصلا کار خورده بودن دارم دی من دی بزن با سیم آخر یعنی چی؟ خزی دی اغلب با کارتا بود زی ما چرا بیمرم تو رو بود نیدارو گفتن دارم ما تی جانی ما با مرتبط اشایی نگه بگو هیدی کتر بایه شایی نبگو انا سیستم با هم زینه با انا مغز دی شسوش دانه با بابا دی پروژه دی بسا اره کم رو هر سی بکنه ده تا پروژه نیچه کنی آوری باشه چشم تو نمیگه شاین بود بای نره واسه خلاق رو حرف وزین نه بعد آرامش انا بگو شاین جا حالا ایست پروژه مرچه کتر بیا برای یا شاین وزیگه نه شاین وزی نه پروژه وزیگه نه همش علی که پروژه بهانه کنه باش من شاین مرا ثابت کنم تی دست نمونه خواه اونم تی بگوی خواه آرامه نبگو خواه اونم ثابت تقریب روشن نبودی بلندیسه صاف کن دنیا قشنگه تبد بیرون غمه کی وقت تنگه بگیر دست اونی که بیقراره پیده قلبی نبه باز باره پاره بگی مهر خدای تا بمانی نکن تی دیله با مهربانی نکن تی دیله با مهربانی بگی مهر خدای تا بمانی نکن تی دیله با مهربانی با مهربانی با مهربانی بیا خنده بکن عشقم نمانه بدن نمانه بدن نمانه با گرده دل خوشی باز تر دخانه تر دخانه تر دخانه تو بسی زندگی امر بسازی نباید گیتره هرگز ببازی تو بسی زندگی امر بسازی نباید گیتره هرگز ببازی بگی خدای تا بمانی نکن تی دیله با مهربانی با مهربانی